قنوت دعاء قنوت اللهم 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 إنا نستعينك إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع عين سي ونخلع ونترك من يفجرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق آية الكرسي الله لا إله إلا هو দুই বিলে পড়া যাব ইল্লা হুয়াল হাইয়ুল কাইয়্যুম আল হাইয়ুল কাইয়্যুম لا تأخذه
سنة ولا نوم سنة ولا نوم سنة ولا نوم আওয়াজ একবার কমে গেল সিনাতু ওয়ালা নাওম লাহু মা ফিস সামাওয়াতি লাহু মা ফিস সামাওয়াতি وما في الأرض وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم العلي العظيم